أزينا نفتوكم كبرى سمعتنا إزي أما أزر سماي زغرب راديو تيفن سلامنايو راديو تيفن سلامنا كل جزء كابس عشوعة فرعان كساب شمونته مشت يمحل علف كم وترو لهم سنبتون باستفلالي أقل تزغرب مدبنا كتكتاتلو بحاجوس نقدمكم كاوبونان مدحنان قويتنا يسوع كريستوس أجان سلام الملي يحضركم كميت خونو كبرات تخاتاتلتي أقول راديو تلفزيون سلامنا زابير سناي فقادو خاينو خان لو معنتنا نقال أملاخن نايصلوتن جزي حبيرنا مع عدلو جزي سلازابنا نجزابير سموس تبارك يخون حوكما قلقالي جون أفوركي يسوع كريستوس تمالن لو من نزل عالم هياوي سموس تبارك يخون كدمنا بتا أقول مخدنا حبيرنا حتى تصلوت كنصلي قدوسن زلالمون زخون كاغزابير ربنا سلازي اغزي اخباخا زخونتنا نمسغنك كالنا دقخا لوهات كان محرت كان سهل خان رديت كان يمبرنا لومو سم كبروخ يخون انا نحواتين بزي اغزي بقالكا ان مع عدلا ان لب ملا ان الزرارب الله حبيرنا ابقدمي خان نقرب الله غزي سلازخونلنا كباخا سم كايبارا بشم يسوع كريستوس كم تذهب كان غزينا ناخا نبكالنا بمنفس قدوس كحلفو نزني سمعت أحواتي باركو ناي كونه كزاربن كمهرن كله قالوهات قال مصننا نحواتي نبرخ زخون كاب كنافري كوص بمنفس قدوس كترد اني زي ابخان معقوب لنا سلهلاونتك سلمسانا زلخا سم كبروق يخون بنغرات كل صادق يخمو ناخا نمسكنك بشم يسوع نصلي امين زابير املاخ استمسكنه يخون كمتي قدمي 11 كفالات مالت 11 أقلقلتي تخاتاتالي تمرتي بزعبان نقص سولومون كم جمرتون كسب اتزنبر عيون أقلقلتون كما يزبل يحلف كم زنبر اتناي مرحنات جزيو تخاتاتالي خمورنا قنيم رئيناين سمعناين ألنا أنا خان بمسرة اتتواهيبون نزلو ناي نقص سولومون موداتا مزازمي قطعتنا هيوتو انتاي يمثل نيرو نعيون قيون كميز مثل نيرو بزبل حساب كاب معرف 11 حبيرنا خن مهارن كنزاربن إنا نمأتوي كخونلنا قنا كاب قدامي نقص 11 معرف كاب تقص حدا جميرنا قلت تقصتات حبيرنا خنم ببينامو بشم يسوع كريستوس كم زيبل نقول سولومون بزي قوال فرعون دما بزحات قوانوتان استي ما أباوان عمونوان إدماوان سيدناوان حيتاوان فتوى كابتم إجزابير ندك إسرائيل بزعبام نساتهم نلبهم برقص نبا مالختم كزنبلوهم يوم إمو نباتاتهم أي تخيدو نساتهم كأن نباتكم أيمسو زبولهم هزبتات سولومون بفقري مساتاتن طبقة شو عتا 200 نقستات أستات 300 أنستو وسن نبرون إتنا أنستو خاني لبو أزنبلو كون دما بجزي إرجنا سولومون نتنا أنستو نلبو دد حرقالوت أمالختي أزنبلو سلازي لبو كم لب أبو داويد فتم مسك زابير أملاخو أيكونن سولومون كا دد حري أستارته أمالختي سدناوين دد حري ملكم صياف عمناوين كده سلومون دما أبكد مجزابير كفو جبره كم أبو داويد جيرو فتسيمون مجزابير أي صعبون شو سلمون كمش سياف مواب نمولوغ سياف دك عمون أبتي أمنصر يرساليم زلو كرن برخت سرحة نغلاتن اتنقوانت أنستو نعمالختن زعتنا لن زسوالن كان كوم سرحلن إجزابير دما نسلومون لبو خابت خلت ساعة رأي إجزابير سلا زنبلة زابير أملاخ تقطعه بزعباز نجار زدما ددحر خالوت أمالختي كيد عزيزو نبره نتيج زابير زعزوزو جنا أي حلون لذا أملاخ زابير نسلومن بلو زي أبخاس لستجبره نتيج زعزوز كها كيداني حاجات هذه المسألة زي حلقة نزا منجستي برجس كبخا قديدة نقليها كهبوئية النابلة تزانتا كساب تغسي 4 سلستن تودع معرف يخيد سلازي الجمامرة ناي نقص سولومون اندحرينا يو ود نقص داوي سلز نبرة بأملاخ زتمرس أبا أملاخ زتفتون تفقرن مدارك تقلبو زخون خاني ملكوتا وطبب التعدل أب زمانو خاني فتم سلام رهوا بزح كبرن بركتن زنبرلو زمن إيو زمالالس نيرو نقص سولومون
ስለዚህ ኣብዚ ምዕራፍ 11 ውድቀት ናይ ንጉስ ሰሎሞን ጥራሕ ኣይኮንና ንርኢ ቀዳማይ እንሪኦ እንታይ እንተልና ካብ ኣምላኽ ዝሽፍትን ዝዝምብልን ልቢ መጀመርታ ንርኢ ብድሕሪ መሊስና እንታይ ንርኢ መንፈሳዊ ጥፍኣት ኣብቲ ሃገር ኣው ኣብቲ ህዝቢ ከም ዝወረደ ይዘርኤና እዚ ምዕራፍ 11 እንድሕሪና ስለዚ ጥርኑፍ ሓሳብና ናይ ዝመልእኽትና ሎሚ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ 10 ምዕራፍ ጥቕስ 12 ዘለያ እቲ ደው ኢሉ ዘሎ ዝመስሎ ከይወድቕ ይጠንቀቕ ይብለና እዚ ሓሳብ ዝኻኒ ርእስና ክንርኢ ርእስና ኣብ ቅድሚ ኣምላኽ ክንምርምር መገድና ክንመዝን ሙሉ ብሙሉ ኣብ ትሕቲ ጸጋ ኣምላኽ ክንውከልን ዝድግፈና ወይ ዝሕግዘና መልእኽቲ እዩ ስለዚ ቅድሚ ናብቲ ሳዕቤን ናይ ውድቀት ንጉስ ሰሎሞን ቅድሚ ምርኣይና እንታይ ነይሩ ጠንቂ ናይ ንጉስ ሰሎሞን ናብዚ ደረጃ እዚ ውድቀት ዘብጽሖ ምክንያቱ ኣርእስትና እንታይ ሳዕቤን ናይ ንጉስ ሰሎሞን ውድቀቱ ኣብ ቅድሚ እግዚአብሔር ሲ እንታይ ሳዕቤን ኣምጽኡ ዝብል እንዲና ክንርኢ ቅድሚ ሳዕቤን ምርኣይና ግና እንታይ ነይሩ እቲ ጠንቂ ክንፈልጥን ክንርዳእን ኣለና ስለዚ ካብዚ ዘንበብናዮ መሰረት ናይ ምዕራፍ 11 ቀዳማይ ነገስ እንድሕሪና እዚ ዓብይ ንጉስ ኣብ ዘመኑ ብዙሕ ክብሪ ዝረአየ ኣዝዩ ዓብይ ሰብ ጥበበኛ ዝኾነ ፍርዱን ሓሳባቱን ዘገርም ዝነበረ ኣስታስ 3000 ምስላታት ዝጸሓፈ 3 መጽሓፍቲ ዝጸሓፈ መጽሓፍ ምሳሌ መጽሓፍ መክብብ መሃሌ ዝጸሓፈ ሰብኣይ ከመይ ልወዲቑ ከመይ ገይሩ እዚ ክንድዚ ንብዙሓት ጥበብን ምስትውዓልን ኣእምሮም ምኽፋትን ምብራህን ዝኾነ ሰብኣይሲ ከመይ ኣቢሉ ኣብ ከምዚ ዓይነት ውድቀት ወዲቑ ወይ እንታዮም ነይሮም እቶም ጠንቅታት ናብ ክንድዚ ዝኣክል ውድቀት ዘብጽሕዎ መጀመርታ ክንፈልጥ ግባኣናይ ስለዚ እቲ ቀዳማይ ነገር እንታይ እንድሕሪልና ካብቲ ዘንበብናዮ ተበጊስና ብዝሒ ጓኖት ኣንስቲ ምእታው እዚ ነገር እዚ ካብ መጀመርታ እግዚአብሔር ኣብ ኦሪት ዘዳግም 7 ምዕራፍ እንድሕሪና ብሙሴ ዝሃቦ መምርሒ ንህዝቡ እዚ ካብቶም እትወርስዋ ምድሪ ኣብኡ ዝጸንሑኹም ወይ ኣብቲ ጎደቦኦም ሃገራት ዘለዉ ጓኖት ኣንስቲ ንኣኻትኩም ኣይተእቱ ካብኡ ሓሊፍኩም እውን ነወዳትኩም ኣዋልደን ኣይተምፁ ካብኡ ሰጊርኩም እውን ነዋልድኩም ነወዳቶም ኣይተሃቦም ኢሉ ዝተዋህበ መምርሒ ካብ መጀመርታ ናይ እግዚአብሔር ምክንያቱ ጠንቂ ናይ ከምኡ ዓይነት ወሲባዊ ነገር ወይ ምውሳብ ምስጓኖት ነቲ ህዝቢ ናብ ዘይተደልየ ዝሰዓረረ ኣካይዳ ስለ ክመርሖ ዝኽእል ኣምላኽ ካብ መጀመርታ እንታይ እዩ እንድሕሪልና ናይ ንጉስ ሰሎሞን ውድቀት ጓኖት ኣንስቲ ምእታው ኣይደልዮን ኣይመረፆን ነይሩ ምክንያቱ እቲ ውድቀት ናይ ንጉስ ሰሎሞን ብሓንቲ መዓልቲ ወይ ብሓንቲ ግዜ ዝመፀ ወይ ዘጋጠመ ኣይኮነን እንታይ እንድሕሪልና ብዙሕ ዘይቁንዑን ዘይፍትሓውን ዝኾነ ፍቕሪ ምስ ጓኖት ኣንስቲ እዩ እቲ ጠንቂ መበገሲ ስለዚ እዚ ከምዚ ዝበለ ነገር ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣምላኽ ከኣኒ ንሰሎሞን ኣጸቢቑ ተዛሪቦ ነይሩ እዩ ኣቦ ዳዊት ከይተረፈ ኣጠንቂዎ ነይሩ እቲ ኣብ ዘዳግም ዝተጻሕፈ ጽሑፋት እውን ኣብ ኢዱ ነይርዎ ሰሎሞን ፍልጠት ኣይነበሮን ክንብል ኣይንኽእልና ኣጸቢቑ ፍልጠት ነይርዎ እዩ ብዛዕባ እቲ እግዚአብሔር ዝጽህየፎ ነገር ከይገብር ወይ ከይፍጽም ምዃኑ ስለዚ ኣብ መጽሓፍ ቅዱስና ምልሲልና እንድሕሪኢናዮ እዚ ከምዚ ዝበለ ጠንቂ ውድቀት ናይ በዓል ሲምሶን እንድሕሪኢና ኣብ መጽሓፍ መሳፍንቲ 16 ምዕራፍ ልክዕ ከምዚ ዓይነት ታሪኽ ነይሩ ነቲ ኣመንዝራ ዝነበረ ደሊላ ምፍታው ጥራሕሲ ኣብ ከመይ ዝበለ ጸገም ከም ዝወደቐ ሓይሉ ምጥፉእ ጥራሕ ኣይኮነን ነቲ ምኽሪ ኣምላኽ ካብኡ ምጥፉእ ጥራሕ ኣይኮነን ነይረን ነቲን ብርሃን ናይ ስጉኡ ዝነበራ ክልተ ዓዒንቱን ጎጥጒጡ ኣውፅዎ ስለዚ እዚ ከምዚ ዝበለ ናብ ጓኖት ምኻድ እንታይ ዘምፅእ እንድሕሪኢልና ብርሃን ኣእምሮኻ የጥፍእ ብርሃን ስጋኻ የጥፍእ ምስትውዓል ልቦናኻ የጥፍእ ናብ ዘይተደለየ ነገር እዩ ዘቋርን ስለዚ ንኣሽቱ ዝመስሉ ልምምዳት ናይ ሓጢኣት ናብ ዓብይ መንፈሳዊ ውድቀት ከም ዘብጽሖን ንንጉስ ሰሎሞን ኢና ንርኢ ዘለና ስለዚ ኣብ ዘመንና ምናልባሽ ኣብዚ ግዜና ካብ ናይ ሰሎሞን ንጉስ ሰሎሞን ንላዕሊ ኣንስቲ እዚ ተፈላለየ ናይ ኢንተርኔት ቴክኖሎጂ ናይ ዘመንና ክቅርበልና ይኽእል ብርግጽ ከኣን ቀሪቡልና ኣሎ ግናኸ ካብዚ ሰሎሞን ዘጥፍኦ ጉጉይ ዝኾነ ኣካይዳ
أنا نسخاتكم من رأسنا خنقلل رأسنا خنحلو خمس جبعنا أبز الزمن إزي نقرأ ما قدنا خنمهارو زجبعنا كامنا سلومون زبلت على أشحات أنستك قرب زخ الميديا أبداونا عبيتنا عاتي الله كاب كم زرقوا الزبلة كم يجينا رأسنا خنتنك كم زجبعنا جنا نقول سلومون لما عنتي نعينا أخاتكم من قلتي أبنتنا إيو سلذي تقدم يتفاعتوا قدلاتو تانكي قانو تانستي مبزحو إيو كلاي لبو عبتي زمر حلو زنبرة اوان أتصبيقو تمقيلو فتسيمو لبو تمقيلو أبكن مجزابير كما بو داويد فتسوم لبي نجزابير زتوفي ملو بملو أي نبرون مغنياتو تنكنا يزخان انتاي نيرنا اتين قوانو زأتوان عنستي انتاي انجيرونو بوان ارغنو لبو ملو بملو نابتي ناتن قوانوت أمالختي ان أزنبيلونو أزنبيلونو راح زيكونا أمنصر يرساليم سي نتيوم ناي مؤابوين ناي بعال موكس دنوبورو أمالختهم سي سفرة برختي يسرح لهم كابو حليفون نمعتانهم زدل زبلك الرباط نسو بعلو خيترفن ناتساتفه ناب كم زبل لبو فتسيمو تمقيلو فتسيمو تعالي لذي كل تزلبو عبد مجزابير زخونا يكون عصب يبلون زخونا يكون تقبلنت يبلون يلو ملختي يعقوب يمهرنايو كل تزلبو سبعي كأني عبد مجزابير أي فتوني بزغم زخاني نقول سلومون كابت كال أي تنقو نايود قطو انتاي نيرو انتاي لكمني لبو زتمقل سبعي نيرو كما بو داويد فتسوم مسجزابير زوسنا اللبي عين برون ذكروا ما أب جبرها وريت حمشاي معرف النرقبهم هنا نسب إيران زبهالو مريتهم مشطو اتفرقوا ناب اجرها وريت كم تسووا خلو بيتروس منفس قدس ملي انتاي ديلوهم برقص لهم اتي مريتكم بخمس شيتكم مايلهم انتاي يوم حاسبهم إذا قدنا نايب على الهواريات نايب على بيتروس انت قنعت مسعن عوت انت طفقت قنا اتفرق زحابة انا يخونا نايلهم لبهم تمقيلهم كما منفس قدس كم زوقعهم كأني ابتزان تحمشاي معرف قبرها هواريات مريو لازم نقول سلومون كأني كابت تنقو حدا انتاي نيرو لبوم سجزابير أملاح فتوم أين بدنا مجدي أتصبقوا لبوز تمقاقل نيرو بجناي قانوت أمالختي اتصالساي نريو تنكين نايتخلو نابكم زعينت ودكت زبطحو انتاي ندحريلنا عشش زتباهله متنققتنا أملاح أبيوت نيرو فتسيمو حلنو أسقيتو خدك اسمريت نيرو انتاي نسو ندحريلنا خاني أملاح نسلومن كل تجزي بخبري ترايوم قداماي أبصال ساي معرف إنه رخبوي. إخبار أملاك فتوى يبلنا. سلومون كان إخبار أملاك فتوى مو أشح ألاف مسويتات كم زقربلو. إخبار كان بخبر خم تقول صلوا. انتهى خات دليل خان مسحاته طبعاً يالبي. مستوى على عمره. نزهز بنخفر دليل خيلوه. سلازي تقدم أي ركبهم بخمس زبالة كبري نيرهم. اتقال أي إخبار بخبر زت تقول صلوا خاني. يتابيت مقدس مسرحة. أتبيهم مسلمة. كنت مستودات اتيوم اقلقلتي بمزمور كونه اتيوم كهنات كاني بتلبسهم كوينه كقلقلو مجمر እግዚአብሔር كم دبنا بخبري ابت بيت تزور دلو غزي تغليصلو شعو كابت حدا زبلو ነገር انتلو ازي يلو نيرو كاب ددحري غانوت امالخت مخد راسخ حلو كم بارياي داويد فتصيمكا اب قدمي تمالالس خيلو شعو انا كومو مزغبركا نتي نبخا داويد زعته كله كيداني كابيتكا كابدقخا اي كوب كروني يلو فتصيمه كفتصملكا انت زعته كيدان يلو سلاذا املاح كبري ابز تغلصلو اوان نتي زتباهللو اوان نغس سلومون حجنتاي نندر زلنا عشش يلون تمطنققتا اي تغرمون ددحر كالوت غانوت امالخت خيد جميرو نت زخبرو املاح نت حلف زبله ملكوتاوي مستوعال ملكوتاو املاحاو طبب مانم زي توهبو مانم سب زي تقبلو قدمي اندحرين نت خمو زبله كبر زي بصحو እግዚአብሔር ኮሙ ዝሰለሙ አምላኽሲ ሎሚ በጓኖት አማልኽቲ ክቅይሮ ኸሎ ኢና ንሪዮ ስለዚህ ነተዋህቦ ነገር መጠንቀቅታ እሽሽሉ ስለዚህ ቃል አምላኽ እንታይ ይብለና መሲሉኩም ሎሚ ድምፁ እንተ ሰማዕኩም ይብለና ዕብራውያን ሳልሳይ ምዕራፍ ጥቅሳ 5 ልብኩም አይተትሩ ይብለና እግዚአብሔር ይመስገን ስለዚህ ልቡ ብምትራሩ ሰሎሞን እሽሽ ብምባሉ እግዚአብሔር ተቆጥዖ ይብለና በአንጻሩ ግና أبو داويد اندحرينايو أبكر مكزابير مسبدلة نبات سيبا مسأتوا نوريا خان أوج كم زقتل مسجبروس دحر عمت
بنبي ناتان غيرو እግዚአብሔር مستزاربو ንጉስ ሰሎሞን ከምዚ ገበረ ይብለና ካብ ዝፋን መንግስቱ ወረደ ድርዑ ወርቆ አልዩ ትሕቲሉ ኣብ ቅድሚ እግዚአብሔር ሎሚ ኣነ ንእግዚአብሔር በደልኩ በለ ሽዑ ኣብ ኣኸሎ እግዚአብሔር ካን ኪዳን ምሕረቱ ሓዲስሉ بنبي ناتان غيرو እንታይ ኢልዎ ኣጅኻ ኣይክትመውትኒኻ ኢልዎ ኣይትሪዩን ሰሎሞን ግን በአንጻሪ ነቲ ተዋህቦ መጠንቃታስ ዕሽሽ ክብል ኮሎ ኢና ንሪዮ ሳዕቤን ናይዚ ዕሽሽ ምባሉ ኻኒ እግዚአብሔር ተቆጥዕዎ ስለዚህ ናብ ጠንቂ ናብ ውድቀት ዘብጽሖ ሰሎሞን ካብቲ ብዙሕ እዚን ሰለስተ ዓበይቲ ፍሩያት ክንርኢ ንኽእልና ምስጓኖት ኣንስቲ ብብዝሕም ብምውሳቡን ብምእታውን ዝተመቃቀለ ልቡ ጌረን ከአንሳተን ነባ ማልኽቱ ስለዘሸፈቶ ሳልሳይ ካኒ ነቲ ብእግዚአብሔር ዝተዋህቦ ዕሽሽ ብምባሉ ንጉስ ሰሎሞን ኣብ ከምዚ ዝበለ ዓቢ ውድቀት ወዲቁ እዚ ጥበበኛስ ንጉስ ወዲቁ እዚ ዓቢ ዝተባሃለ ዝተፈረ ኣብ ብዙሓት ክብሩ ዝተገልጸ ወርኡ ብዘላ ምድሪ ዝወፀ ንጉስ ወዲቁ ብዙሕ ዝመሰለ ንብዙሓት ጥበብ ዝኾነ ንብዙሓት ልቦና ዝኾነ ምስተውዓለ ኣእምሮ ዝሃበ ወዲቁ ስለዚ ውሕስነት ናይ ገዛእ ርእስና ዝበሃል የለን ውሕስነት ሓደ ጥራሕ እዩ ኣምላኽ ኢየሱስ ክርስቶስ ጥራሕ ናይ ሰብ ውሕስነት ጸጋ እግዚአብሔር ጥራሕ ውሕስነትና ከአልነትና ኣይኮነ ጥበብና ኣይኮነ ፍልጠትና ኣይኮነ ናህና ምህሮ ኣይኮነ ካል ዝተፋላለየ ልዕል ዝበለ ትሕዝቶታት እንድሕራለውን ሓንቲ መዓልቲ ክጠልም እግዚአብሔር ግና ንዘለዓለም እሙን ኣምላኽ እዩ ሓቢርና እንሪኦም በአር እዚ ስለዚ ኣብ ከምዚ ዝበለ ውድቀት ካብ ተረኽበ ሳዕቤን ናይቲ ውድቀቱ እንታይ ኮይኑ እንታይ እዩ ኣጋጢሞ እንታይ እዩ ተፈድዩ ንጉስ ሰሎሞን እንድሕሪልና ስለዚ ብኩሉ ዳይሜንሽን እና ክንሪዮ ኣብ ውልቁ ዝመጾ ኣብ ቤቱ ዝመጾ ኣብቲ ሃገር ዝወረደ ኣብ ንግስነት ብድሕሪኡ ንምቕጻል ዝነበረ ናይ ትውልድታት ዘጋጠመ መንፈሳዊ ውድቀት ወይ መንፈሳዊ ጸገም ኣብቲ ኣብ ምድሪ እንታይ እዩ ኣጋጢሙ ስለዚ ኩሉ መኣዙኒ ኢና ክንሪዮ ናይቲ ሳዕቤን ውድቀት ስለዚ ቀዳማይ እንታይ ኢልዎ ከምቲ ኣብ ጥቕሲ 11 ዘንበብናዮ መንግስትኻ ብርግጽ ካባኻ ተቐዲዳ ንብጻይካ ክትወሃብ ኢልዎ መንግስቱ ሰሳዒራ ናይ ንጉስ ሰሎሞን እቲ ዛንታ እንዳቀጸልና እንድሕራን ቢብናዮ ኣብ ምዕራፍ 12 ዘሎ እንድሕራን ቢብናዮ ከመይላ እቲ መንግስቲ ብዳዊት ዝጸንዐት ናብ ሰሎሞን ዝተሳገረት ኣብ ረብዓም ወዱ ምስ በጽሐት ግና ከመይላ ከም ተመቃቀለት ቤት ሰሎሞን ሓንቲ ነገድ ይሁዳ ሒዞም ከም ተረፉ እቲኦም 10 ነገድ ግና ንሮብዓም ዝበሃል ሰብኣይ ከም ተዋህቡ እቲ መንግስቲ ፈጺማ ከም ተመቕለት ከም ተቀደት ንእሽተይ እቲ ንእሽተይ ዝተረፈት ከማኒ ስለ ባርያይ ዳዊት ኢለ ስለ ተዛኣተኽዎ ኪዳን ስለ ተዛረብኮ ቃል ክሕሉ ኢለ እዚ ሓደ ነገር ዝህበካ ዘለኹ ኢሉ ኣብ ሰሎሞን ምስ በጽሐት እቲ ጽንዕቲ መንግስቲ ክትመቃቀል ኮላ ኢና ንሪያ ሳዕቤን ወሪድዎ ሪኢኹም ዶ ከምቲ ጋላትያ ሻሻይ ምዕራፍ ዝብለና ኣይትታለሉ ኣምላኽ ኣይዕሾኒ ንነፍስ ወከፍ ሰብ ከም ግብሩ ዝፈዲ ኣምላኽ ዝፈርድ ኣምላኽ እሞ ኸኣን ብጽድቂ ብቕንዕና ዝፈርድ ኣምላኽ ነቶም ዘይምለሱ ትሕት ዘይብሉ ገጹ ዘይደልዩ እዚ ከምዚ ዝበለ ነገር ፍርዲ ከም ዝቕመጠሎም ኢና እንርኢ ስለዚ ተቀዳማይ ሳዕቤኑ መንግስቲ ምምቅቃል ኮይኑ ካላይ እንታይ ሳዕቤን ኣምጽኡ እንድሕሪልና ኻኒ ሃገራዊ ምፍልላይ ኣብታ ሃገር ምብትታንን ምምቅቃልን ኣምጽኡ ከምዚ ክንብሎ ጸናሕና ሓንቲ ሓድነት ዝነበረ ሃገረ እስራኤል ንጉስ ሰሎሞን ተረኪቡ ንሱ ከሳግራ ከሎ ግና ዝተመቃቀለት ምስ ደቀሰ ምስ ዓረፈ ምስ ሞተ ከይደንጎዩ እስራኤል ተላዒሎም ኣቦኻ ኣብ ልዕሌና ሕጉጽ ንዒ ነይሩ በትር መንግስቱ ተሪሩና ነይሩ ኣግድለልና ኢሎም ምስ ተላዕልዎ ረብዓም ከኣኒ ምስቲኦም ናይ ኣቦኡ ኣማኸርቲ ዝነበሩ ገዲፉስ ምስቲኦም መዘንኡ ምስ ተመኸረ ነቲ ህዝቢ ብኽፉእ ምስ መለሰሉስ ደጊም ምስ ቤት ዳዊት እንታይ ኣለና ቤት እሰይ ርእሶም ይምርሑ ኣታ ህዝቢ ነናብ ቤትካ ተመለስ ኢላ እቲኣ መንግስቲ ከመይ ከም ተመቃቀለት እቲ ዛንታ ይነግረና ስለዚ ንጉስ ሰሎሞን ሰኣን እዱብ ዝኾነ ኣካይድኡ ሰኣን እቲ መጠንቀቕቲ ኣምላኽ ምስምዑ እቲ ኣብ መንግስቲ ክትፋራኸሽን እቲ ሃገር ከኣን ክትፋላለን ኮላ ፋሕብትን ከኣትዋ ከሎ ንርኢ ሳልሳይ እንታይ እዩ ኮይኑ እንድሕሪልና ኣብቲ ሃገር ተጻባእትን ተጻረርትን በዚሖም 40 ዓመት ሰላም ዝነበረ ምድርስ ሕጂ ግና እግዚአብሔር ተጻረርት ኣተንሲእሉ ናይ ራህዋ ዘመን ናይ ሰላም ዘመን ዝፈልጥ ዝነበረ ሃዳድ ኤደማዊ ረዛን ካብ ደማስቆ የሮብዓም እስራኤላዊ እዚኦም ኩሎም ተቃናቀንቲ አንጻር መንግስት ተላዒሎም ስለዚህ ተጻብኦ በዚሑ ተጻረሮ በዚሑ بسلام مئتهم موسى أنت ساين كل معلت أبسقات
كل معلت أفرحت كوينو أنت يتنك نايزن دحرنا زي مئزاز ملكوتاوي عقبانا أملاخ كم زحدقك كم زهيبك إنا زرئنا زلو لذي أبتاها غير كأني إذا خمز عين التلعلو رابعي أنت يسعبينو أمتيون دحريلنا أبتاها مدري مدفع سلامن دحنة أقاتمو سلام زي بالله دحنة زي بالله فرهاز زلو غينو أب زمن ناتو أنت يخوينو نيرو اندحريلنا أبتا 4 عامت نقصناتو كل سب إسرائيلاوي يبلنا مصحف قدسنا أبتحتي صلال نحسو خينوسي وينو ويفر وينو فر بلسو زبل علو زنبرة صط زنبرة حقوسن برختن سلامن زمل علو زمني نيرو حجينا بأنصارو خينو بوليتيكاوي وطر أقاتمو أغرغرات بزيحو من مقالات سلام زي بالله رقعت زي بالله هاجر اندخونت مصيا إذا كان انتي زلانا سلامن رهوان كاب تعزازنتنا أملاخ دأمبر كاب بحيلن كألتنا يسب كم زي متصي إزرئنا سلامون نتم تتصرر تخطفهم دالي فتينو كساقوكم فتينو أبتي هاجر عقرقر طرح فتينو لازم ملو وحو سلامن رهوان كاب أملاخ يزمتص كاب طبب سبع يكونن كاب كعلنا سبع يكونن زرئنا اتحمشاي كاني زعابي صعبين أبتي مدر وريدو أي تقرمون اتيا أملاخ خبر الله إلو زحاريا مدري اتي سمو إجزابير كتخلولو زحاريو فلوي هزبي لومي تعمي نايت سمياو النجار كحد جو جميرو منفساو بالشونا أبتي مدر بزحو منفساو ودكت أبتي هاجر أقاتيمو انتاي نسو ندحري لكمني بينو حدا أملاخ زملا خلا زنبرت هاجر كلاسي حجقنا بأنصارو خوينو قوانات طاقوتات أبتي مدري سفرة رخيبهم أصفح فيهم كملخو جميرهم سلازي نقول سلومون حدا عبي باب كفيتو مرحو كفيتو ناي قوانات أمالختي إذا خاني بالشونا أبت منفساو هيوات أبتي مدري منفساو ودكت أقات إموا مغنياتو نروسو كي أكل نولدو تاتات زقتصل ناي منفساو ودكت زتبابع كل سب كيدي بتخ كوينو نمالختي زعتنا لهم زسقدو لهم أدل فتيرو سلازي ناي نقول سلامون ودكت بينو طرح يكون النيرة صعبينو قنا نعو طرح زملكت نبيتو أي نبرن كبيتو جميركا كسب أب هاجرن أب هزبن زخيد عابي صعبين أكاتمو لذا أبتاريو ملسيلنا خنرو خلنا إذا سب أي إزي عابي زنبرة تفرح زنبرة إذا خمس زبالة صعبين نتيا هاجر أمسي الله لذا كابزي انتهينا نحنا نمهار تاريخ مدقام دينا نزار بزلنا ناي نقول سلامون زحالفو وي سوز تقتلو خنقفو إلنا دينا حج نزارب زلنا بفتصم ما يكونن ناي نأخذكم نز الزمن نز زخون رزين ملأخت نمحل الفول علنا لذي أب إسرائيل تقدماي تأجم زجات أما نمهار له انتهي لكمني نقول سلامون فشلوهم اتعب نقول زبان نبرة اتعب زمانو فلويز نبرة بتوابو زدن نقز نبرة نقول مرحي فشلوهم سلازي زي فشل زي انقطقط زي طف نغوس يدريم نيرو اسرائيل مالتي اسرائيل طرح زي كونه كل حزبي ناي مدري كم زبله نغوس يدليوم نيرو ازي نغوس زي فشل زي حلف نغوس كاني يسوع كريستوس بينو طرحي سبات معلتاتهم يودو نغستات زمانهم حليفهم يبقعوا يسوع كريستوس غنا نزل عالم منغستو صنيعت نبر نسخان هياو كاينو ينبر سلازي تقدما ينمهارو كابزي كم تقويتانا يسوع كريستوس أوانجيل ماتيوس 12 معرف تقص 4 كلتن كزارب كله انتايلو كاب سلامون زعبي أبزي الله يلوك زابير مسكن نرؤس خزارب الله كله سلامون أبزمانو فشلوي كما جمامرو أيكون النيرو أكايدو كم تي زابير أبو زقمات الله زنبرة بزحت سجى كمي أيكون النيرو أكايدو يسوع كريستوس جنا كم تأبو زل أخو جميرو كسب زل عالم موداتا زي فشل زي تنقطقط منغس زلو حقኛ ህያው ንጉስ ንሱ በይኑ ስለዚህ ተስፋ ናይ ሰብ ኣብቲዮም ናይ ምድሪ መራሕቶም እንድሕር ገይሮም ከም ንጉስ ሰሎሞን መራሕቶም ክፈሽልዎም እዮም ሰብ ተስፉ ኣብ ኢየሱስ ክርስቶስ ኣብቲ ዘይሓልፍ መንግስቱ እንድሕር ገይሩ ግና ንዘለዓለም ጸኒዑ ከም ዝነብርን ከኣኒ ተቀዳማይ እንመሃረይ ካላይ መንፈሳዊ ዓወት ሓደ ዓብ ነገር የድልዮ ኣብ ህይወትና እቲ ዘድልዮ እንታይ መዓልታዊ نقحات أبكد ما أملاخ ما علتاو تجات كم تن منجستن من محدار بوزح ما خرت زدليو زنره
ሰሎሞን ካን ርሱ ንምርአይ ቤቱ ንምርአይ ህይወቱ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣጽፊፉ ንምኻድ ከምቲ አቡ ዳዊት ዝገበሮ ምስ እግዚአብሔር ምሕላፍ ግዜ ብዙሕ የድልዮ ነይሩ ኣጸቢቁ ብዙሕ የድልዮ ነይሩ ስለዚ ዓወታት ኣብ ህይወትካ ክበዝሕ ከሎ ዝያዳ ምሕባ ዝያዳ ኣብ ቅድሚ እግዚአብሔር ምትሓት ዝያዳ ናብ እግዚአብሔር ሙካል የድል ምዃኑ ኻኒ እቲ ካልእ እንመሃሮ ነገር እዩ ኣብዚ ሳልሳይ እንመሃሮ ብሉፅ ጥበብ ክህልወና ይኽእል ኣብ ህይወትና ሓለፍ ዝበለ ኣምላኽ ምስተውዓል ኣእምሮና ከፊቱልና ከምኡ ዓይነት ባህሪ ክህልወና ይኽእል ነገራት ቀልጢፍካ ናይ ምርዳእን ምፍታሕን ናይ ሽግራትን ክህልወና ይኽእል እዚ እውን ውህበት እግዚአብሔር መስገን እዚ ከምዚ ዝበለ ጥበብ ግና ሓደ ነገር ይሓትት ማዕረዩ ትሕትና ኣብ ቅድሚ እግዚአብሔር ትሕት ምባል ርእስኻ ኣብ ሊጽካ ዘይምርኣይ ሰሎሞን ካብቲ ሓደ ሽግሩ ነቲ ነቐፌታ ናይ ኣምላኽ ነቲ ምኽሪ ናይ ኣምላኽ ዕሽሽ ምባሉ እዚ እዩ ርእሱ ኣብ ሊጹ ሪእዎ ጥበቡ ኣጋጊዎ እቲ ዝነበሮ ኣብ ሰባት ክብሪ እቲ ዝነበሮ ናይተን ጓኖት ኣንስቱን ነገስታትን ዝነበሮ ሽሕ ኣንስቱ ኣጋጊዎ መገዲ ኣዕሽዎ ስለዚ ኣብ ህይወትና ኣምላኽ ዘቐመጠልና ብሉጽ ነገር ውህበት ኣሎ ንኻልኦት ንኽንጠቅም ኢልና ንመንግስቱ ንኽንጠቅም ኢሉ እግዚአብሔር ኣቐሚጡና ስለዚ እዚ ነገር እዚ ኻን እንታይ ይሓትት ትሕት ምባል ጥራይ ምስኡ ዝኸይድ ርእስኻ ኣብ ሊጽካ ካብ ኣሕዋትካ ዘይምርኣይ ርእስኻ ኣብ ሊጽካ ተሓይሽ ምዃና ካብ ካልኦት ዘይምሕሳብ እንታይ ዳ እቲ ዝበለጸን ዝሓሸን ኢየሱስ ክርስቶስ ጥራሕ እዩ ካብ ላዕሊ ከም ተዋሃብናዮ ቆፂርና እዚ ከምዚ ዝበለ ፍሉይ ውህበታትና ብትሕትና ክንግልገለሉን ከነገልግለሉን ከም ዝግባአና ካ እንመሃር ኢና እቲ ራብዓይ እንመሃሮ ኻኒ ደስ ዘብል እዩ ህይወት ኣብ ውድቀት ጥራሕ ኣይተብቅዕን እያ ምናልባሽ ናይ ንጉስ ሰሎሞን ታሪኽ ኣብ መወዳእቱ ተነስሒ ድዩ ተመሊሱ ድዩ ዕርቂ ሓቲቱ ድዩ ምስ ኣምላኽ ኣይተጻሕፈልናን እንፈልጦ ነገር የለን ግና ሓደ ነገር ግና እንመሃሮና ኣና ኣለና ናይ ሰብ መወዳእታ ብውድቀት ኣይውድእን እዩ ጉዕዝኡ ብድኻም ኣይዛዘምን እዩ ሓደ ነገር ተስፋ ኣሎ ንሱ ኸኣኒ ነስሓን ምምላስን ዝበሃል ገጽካ ናብ እግዚአብሔር ምምላስ እግዚአብሔር ብክርስቶስ ኢየሱስ ገይሩ ርእሶም ንዘድንኑ ዘትሕቱ ኩላቶም ዳግም ዕድል ሂቦም ኣሎ እግዚአብሔር ይመስገን ስለዚ መወዳእታ ጉዕዞን ናይ ዝኾነ ይኹን ሰብ ብውድቀቱን ብድኻሙን መወዳእቱ ክኸውን ኣምላኽ ፈቃዱ ኣይኮነን መምላስ ዳግም ዕድል ተዋሂቡ ኣሎ ስለዚ ፈሽሉ ንጉስ ሰሎሞን ኣብ ዘመኑ ኣብ ህይወቱ ወይ ክንሪኦ ከም ጸናሕና ከም ታሪኹ ዝፈሸለ ዝወደቀ ኢና ንርኢ ዘለና ነቲ ናይ እግዚአብሔር ምብጃው መደብ ግና ብክርስቶስ ኢየሱስ ንዘለዓለም ጸኒዑ ይነብር ኣሎ ስለዚ ኣብ ድኻምና ዘይሓድገና ኣምላኽ ብውድቀትና ባህ ዘይብሎ ኣምላኽ ኣሎ ዳግም ናይ ምምላስ ዕድል ኣሎ እግዚአብሔር ይመስገን ከምቲ ኣቀዲምና ዝረኣናዮ ዳዊት ሓጢኣቱ ምስ ተነግሮ በደሉን ኣበሱኡን ምስ ተነግሮ እቲ ቀዳመይቲ ዝገበራ ነገር እንታይ ነይራ እንድሕር ኢልኩምኒ ገጹ ናብ ኣምላኽ መሊሱ ኣነ በዲለ ኢሉ ትሕት ኢሉ ስለዚ እግዚአብሔር ኣምላኽና ሎሚ ብዝኾነ ይኹን ብመንፈሱን ብቃሉን ልብና ዝነቕፈና ሕልናና ዝኸሰና እንድሕር ኣለና እግዚአብሔር ዳግም ዕድል ብክርስቶስ ኢየሱስ ኣቐሚጥና ኣሎ ምምላስ እግዚአብሔር ይመስገን ርእስና ናብ እግዚአብሔር ገጽና ናብ ኣምላኽና ምቕናዕ ዳግም ዕድል ተዋሂቡና ኣሎ ታሪኽና ከምዚ ናይ ሰሎሞን ክዛዝም እግዚአብሔር ባህሪኡን ወይ ድሌቱን ኣይኮነን እታ መወዳእታ ንመሃሮ ኸኣነ እንታይ ኢልና እዚ ናይ ንጉስ ሰሎሞን ውድቀት ናቱ ናይ ንግስነቱ ሲ ናይ ናኣኻትኩምን ዓብይ መጠንቀቕታ ዳይ እምበር ኣብ ሓጢኣትና ኣብ ውድቀትና ክንጸንዕ ኣየተባብዓናን እዩ ብፍጹም ኣየተባብዓናን እዩ ገጽና ክንመልስ ንኣምላኽና ክንደልዮ ነቲ ኣምላኽ ምድሓና ኣቤት ክንብሎ ድምፁ ብዝሰማዕናሉ ግዜ ልብና ከየትረርና ከም ሰሎሞን ከይዓሸና ክንምለስ እዩ እዚ ታሪኽ እዚ ዘተባብዓናን ዝምህረና እንዳ እምበር ኣብ ውድቀትና ኣብ ሓጢኣትና ኣብ ምስ ኣምላኽ ዝጻረር ሓሳባት ክንጸንዕ ኣይምህረናን እዩ ኣየተባብዓናን እዩ ቃል ኣምላኽና ከም ዝምዕደናን ብመንፈሱ ከም ዝዛረበናን ዝምለስ ሰብ እዩ ዝፈቱ ኣምላኽ ዝምለስ ሰብ ዝሽፍት ዘይኮነ ዝጠፍእ ዘይኮነ ልቡ ኣርሒቑ ዝኸይድ ዘይኮነ እግዚአብሔር ይመስገን ጸጋ ሂቡ ክመልስ ዝደሊ ኣምላኽ እዩ ዘለና ስለዚ ዳዊት ኣብቲ ገጹ ናብ ኣምላኽ ዝመለሰሉ ዝንስሓሉ ዝነበረ እዋን ዘተሓተሉ ርእሱ ኣብ መዝሙር 51 ክዝምር ከሎ ወይ ካብቲ ዝጸለየ ጸሎት ሓደ ድሕሪና ኣብ ጥቕሲ 10 እንታይ ኢሉ ዎ ኣምላኽ ጽሩይ ልቢ ፍጠረለይ ጽኑዕ መንፈስካ ኻኒ ኣብ ውሽጠይ ሓድስ ኢልዎ እግዚአብሔር ይመስገን ኣነ ንስኻትኩምን ካን ሎሚ ዕድል ተዋሂቡና ኣሎ ብኸምዚ ዓይነት ክንምለስ
بصوري زخونة حلنا بنصوص زخونة صوري زخونة اللبي أبقى مجزابير نبقى خن ملس نبقى دونو خنقنا جزابير لو ميزردلي نسخاني نتوهبت منفسو زحدس أملاخي صنع صوري لبي زفتر أملاخ نتي أوشنا تقميتو ناملاخكا نتفتاويخا نتدقافيخا أبنايز العالم هو الزقبلك جزابير أبوها قص دل زبلنا منفس لوهات منفس أجا أملاخي أوشنا زقمت انزحدسن لذي لومي كاب سولومون نمهارو ازيو اب حاتياتنا مصنع زي كونس مملاس اب جيغانا دو مبال زي كونس مملاس ابتي ناتي يحشني لنا حسبنا مكتعن مترارن زي كونس مملاس እግዚአብሔር መስገን ናብቲ እግዚአብሔር ዝደልዮ ናብቲ ዝተዛረበና ናብቲ ሐሳብ አምላክ ናብቲ በክርስቶስ ኢየሱስ ዝተፈጸመ ዕዮ ምድሐና ናብኡ አጸቢቅና ክንጥምትን ከነተኩርን ክንምለስን እግዚአብሔር ሎ ማዓንቲ ይደልየና አሎ ስለዚህ ንጉስ ሰሎሞን አብ ዘመኑ አብ ጉዩ كل خميل خمس فشل خن رئيس أنحنا زي فشل يسوع كريستوس جنا لومين أبزفانو الله حوي حفتي أنا زمل أختي ناينا أخاتكمني لومي علم رخصتها زرقها كل زلوا عطوار كفاتها زرقها ناينا أخاتكم انتهرنا يا زلا كاب سولومون زأتوان شح أنسي كابون العلي بمرخب بوزحان بإنترنت بوزحاتنا يرخصت أنستي زحزة لقيقاتنا لا موبايلنا نرخبو اب لابتوبنا نرخبو اب تفالالي نجر نعزبو نرخبو بزح كفو رخصت زلو نجر يتعاطي زلنا لومي كاب نغس سولومون كنمهار غباناي كاب سولومون اصبيقنا خنلب مولو زغبانا نجر ازي نتزركس زبله امبي مبال نتي انصار املاخن علوتن كتكيد باب زخفت مرحو زخفت زبله امبي مبال قصنا نبي እግዚአብሔር مقنع هاللويا زابير زين عيننا أخذكم مدبون حسابون ناب كبر كقبلنا لعل كبلنا صدقو خسلمنا ولدو غنقبرنا هاللويا كل جزء أبتحتناتم من رحنة حياونة فقر لوهات الناس تمقرنا خن مالالسي زدلنا لذي لومي تجاجنا يزبلنا نبي زابير نملسلو نبى أملاخ نملسلو أملاخ مدحنا خان أموني نتيوم نابو زموت كلهم إيدو زرقحو حنقوفا يلزقبل أملاخي ما سمو بروخ يخون بنجارات كل جزء زدقفنا بنجارات كل جزء ناب قنع قدنا زمرحنا إن كونسو بيني سلومون كابتي ناب كبري زمتو أملاخ إيشفيتو كابتي العل زبولو زابير أبرخت زنبرو حالفا اتيوم أحوات مزنون مرحن حزب نخون زفتوه مغان طبب سلمو مخرو ذهبو ጸጋ ዘብዝሐሉ ሞገስ ዝወስኾ ካብኡ ይሸፊቱ ኣሕዋተይ ንዓይና ኣኻትኩም ክንደይ ምድሓን ገይሩልና እግዚአብሔር ክንደይ ጽቡቕ ገይሩልና ኣሎ ሎሚ ልብናን መገድናን ክንምርምር ይግባአናይ ካብኡ ንርሕቕ ካብኡ ንሽፍት ከይንህሉ እግዚአብሔር ሎሚ ብንጉስ ሰሎሞን ገይሩ ይምዕደና ኣሎሞ ንዝሰምዕ ዘበለ እቲ መንፈስ እግዚአብሔርን ቃሉን ዝዛረቦ ይስማዕን ይተኣዘዝን እግዚአብሔር ዓዚዝ ይባርኽኩም ሓቢርና ንጸልይ قدوس زخون كا እግዚአብሔር አቦና ስለጸናሐና ጊዜ ነመስግነካለና አነና አሕዋተይን ከመይልና አብዝ ዘመን እዚ ክንልብ ሞሉ ዝግባአና ቃል ካሂብካ ትምዕደና ጸኒሕካሞ ነመስግነካለና ሎሚ ከምቲ ቃል እግዚአብሔር ዝብለና ናብቲ ዝሰማዕኩሞ አቅልቡ ምእንቲ ከይትጠፍኡ ናብኡ አቅልቡ አስተውዕሉ ኢሉ ዝዛረበና ሎሚ ካብ ሰሎሞን ዝበልጽ አካይዳ ካብ ሰሎሞን ዝሓይሽ ዝበለጸ زقبلنا مدحنا يسوع كريستوس أب سمايات كم زلا حسيبنا بزدق مدحان كن مالالس بزدق صدقي كن مالالس كابخا تقبلنا يزبل كله تحتلنا ناخا كبر ندهبنا أب قدميخا بصقا أملاك بمنفس قدوس بحيلنا كخن مالالس لومي بشم يسوع كريستوس أب زحكا تصقخا عدلنا أب زحكا منفس قدوس حفصلنا غدنانا كن مرمر مقدنا كن عزب أمنا بخا كن ملس مقد عمت أنت لنا كنرحق نبتقون عقودنا እግዚአብሔር كنمالالس اتدلينا أملاك اندخا لومي بشم يسوع كريستوس ناب كم زبل سناي مخر حسب غودنا ناتكا أنن أحواتين مئتاو يكون لنا ناب تغودنا تممللاس يكون لنا زطف زبل خبخا زرحق زبل خبخا بشم يسوع يرحق لنا ناتكا سناي زبل ناتكا منفس ناتكا مخري ناتكا حسب جنا كل غزي نصبق نسناي نفس دس زبل
ዘማላልስን ዝመርሕን ጎደናይ ሞ ብሽም ኢየሱስ ርእስና አትሒትና ናባኻ ንምለሳለና ጸጋኻ ኣብ ህዝብኻ ይኹን ምሕረትካን ለውሃትካን አባና ይኹን ብሽም ኢየሱስ ሎሚ ነዚ ቃል ዝሰምዐ ልቡ ዘትርር ሰብኣ ይሃሉ ኣብቲ ጉጉይ መገዱ ደው ኢሉ ዝጸንዕ ሰብኣ ይሃሉ ብመንፈስካ ኣንፊስካ ልቡ ተዛርቦ ትሕት ምእንቲ ክብል ርእሱ ምእንቲ ክምርምር ናብ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ከኣቱ ብደም ወድኻ ኢየሱስ ክርስቶስ መንፈስ ቅዱስ ንልብ ኩሉ ሰብ ክረትዕ ዕጽላ ኣለኹ ካብ ናይ ጉዕዞ ሰሎሞን ብጽቡቕ ጀሚርካ ብኸመይ ዝበለ ኣብ ቅድሚ እግዚአብሔር ብቁጣዕ ኣምላኽ ካብ ምውዳእ አድሕነና ባላሃና ወእግዚአብሔር ኣምላኽና ብጽድቅን ብመንፈስ ቅዱስን ጀሚርና ብመንፈስ እግዚአብሔር ክንዛዝም ጸጋ ኣለካሞ ጸጋኻ ኣዕጥቐና ኃይልኻ ኣዕጥዐና ስለ ጸንሐና ጊዜ ክብሪ ንህበካ ኣለና እዚ ከምዚ ዝበለ ዕድል ካባኻ ይኾይንናሞ ኩሉ ክብሪ ዕቤት ምስጋና ስግደት አምልኾ ንበይንኻ ይኹን ብሽም ኢየሱስ ክርስቶስ ንጽሊ አሜን እግዚአብሔር ባርኽኩም ንስኻትኩም ብሩኻት ይኹን ጸጋ ኣምላኽ ምሳኹም ይኹን አሜን ወለዲ መርገም ሓዲግና ስለ ደቅና ናብ ጸሎት ንመለስ ሐዋርያ ጳውሎስ ኣብቲ ኣብ መወዳእታ ዘመን ክፉእ ዘመን ከም ዝመጽእ ጠንቂቕና ኣሎ ስለዚ ነቲ ኣብ መንጎናን ኣብ መንጎ ደቅናን ተፈጢሩ ዘሎ ናይ ዕድመ ጋግ ንኽንርድኦም ከይከኣለና ኣእዛናን ደገ ልብናን ከፊትና ንኽንሰምዖም ምእንቲ ስለ ገዛእ ርእስና ንኹሉ ንጸሊ ብሰንኪ ኣብ ኩሉ ኩርናዓት ህይወት ዘጋጥሞም ጸቕጢ ወጥሪ ፍርሂ ምሽቁራር ካብ ዘይደልይዎ ሓደገኛ ውሳኔታት ድሒኖም ቅርዑውን ጥዕን ንርሑቕ ዝዓለመ ህይወት ንኽመርሑ ንጸልየሎም ካብቲ ኣብ ልዕሊ መንእሰያት ተፈንዩ ዘሎ መንፈስ ናይ ርክሰት ዕብዳንን ግብረ ሰደማውነትን ካልእን ንኽዕቀቡ ነቲ ሓቀኛ መገዲ ኣምላኽ ክረኽብዎ ብዕረፍቲ ንኽመላለሱ ነቲ ኣብዛ ዓለም እዚኣ ዝገዝእ ዘሎ ክፉእ መንፈስ ብንጹር ኣለልዮም ካብ መርበቡ ሓራ ኮይኖም ነቲ ጽቡቕ ብምድላይ ህይወቶም ኣብ ትሕቲ መንፈስ ቅዱስን ቃል ኣምላኽን ንኸግዝኡ ንጸልየሎም ካብ ትዕቢትን ትምክሕትን ርሒቖም ንገዛእ ርእሶም ትሕት ብምባል ንገጽ ዓበይቲ ክፈርሁን ከኽብሩን ንጸልየሎም ደጋጊምና ንጸልየሎም